السلام عليكم ورحمة الله من برات گوهارن شمار چطوره الله مدام شمار وش و سلامت بکا مرچی بلوچانی کلچر دی ملوٹا ہمیں موضوع برو ہر یک قوم یا دو ربیدہ گو عادت و کلچر ہا اگر حقیقتا ما بچارے ہنی کے ای عادت و کلچران پیش گنگایا میں وستا حقیقتا بلوچانی عادت و کلچر دین اسلام آگو پورا ہو رہا معیار جلی بہادری غیرات امانت داری او جنینانی پردہ پوشی ستر او حیا او لج حقیقتا یہ انچی عادتاں و اچھی عادت و کلچران بلوچانی توکا چونہ یہ بلوچ دوست شبہ ہمیں عادت و کلچران وستا اگر شبہ خلیج دا بنندے یا کہ دیگے ملکا بلوچانی تعریف بھی ہمیں عادت و کلچران وستا بلوچانی ہنی گندے مائی چیزاں کے پیش کن گئے مردمان استا کہ بلوچان عادت کلچران گانائیں ناچیں جنین بے ستران مردینانگو ہوران یہ جاگا جنینانی لج شتا جنینانی حیا شتا جنینانی ستر شتا اے بلوچانی عادت و کلچران اننا کدی بھی بلوچانی عادت کلچر نبیت تگا ہمیں لہتے گوشن کہ ما آزاد خیال مردمی بلوچی آزاد خیالی نہ لوٹنتے بلوچ ہوتی سترہ لوٹا ہوتی عزتہ لوٹا ہوتی غیرتہ لوٹنتے ہمیں شر عادت و کلچران بلوچانی مردمان اس پیش بکنے مردمان پیش بدارے اے ناچ و گانا درستی کا عمان کر رہا ہستا مردمان ناچ و گانا ان حاجت نہیں او اے ڈولے کے محفل چیز بیان جائز نہیں شان تو کا باہر زیرک گانائیں ناچیں گانائیں جنین مردین درو ہو رہا یہ جائز نہیں گناہ ہیں